ما دام محب السياسة عنده حق عليهم. ما لقيت حتى حل. هكا هو هبطت على نيتي، معناتها ما نعرفش نخدم ثماش اوتيل رخيص مثال باش ندخل فيه انا ولدي مثلا. هذه ديما السياسة، تخسر تربح ديما السياسة. الاخر قطرة في دمك. حاجة معروفة، هذاك الواحد ما تنحاش حب، ما يتنحاش جملة. السلام عليكم. سحب الفطناسي، أصيل ولاية القيروان، محب لنادي الرياضي الصفاقسي. لا نخرج من 3 متاع الصباح، نمشي ال marché ال gros، يحل ال marché 4، نسلعوا هاي طريف منا وطريف منا ونخدموا لاباس والحمد لله. الايامات الكل نتاع الخضرة يتعداو كيف كيف، كان نهار الاحد وقت الجمعية تكون، لا ثم خدمة لا قدمه، نشد الدار ولا نمشي للصفاقس. هذيك هي تحياتي تو عيش هكاك، وديما سياسة. الغرام نتاعي بدا من اللي مركز حماد العقربي من centre في القروان. وقتها وليت نحب النادي الصفاقسي في جرة حماد العقربي. شخت على البونت وتفرهدت، شخت وليت نحب النادي الصفاقسي من نهار هذاك. ومع اني هي تكور والله مصلي على النبي، كانت تلعب مش normal، من اعز الجمعيات في تونس ويحبوها الناس الكل. من وقتها قعدت نحبها وديما تبقى في بالي ديك، وديما السياسية ديما من ناحية بالي. لا تعني لي برشا حاجات. اول حاجة امي راهي صفاقسيه، نشم فيها على ريحه امي، راهي السياسات نشم فيها على ريحه امي، اهل امي الكل صفاقسيه. وان شاء الله نعملوا حاجة سنة، وان شاء الله نترشحوا، وان شاء الله يا ربي حاجة عندنا ال coupe ان شاء الله، قدرة ربي نهزوا ال coupe ونشاركوا في اي مشاركة ان شاء الله. والله نقول لهم يا وش الرسالة، نقول لهم كوروا واعملوا قليل وراهو الجمهور معاكم وديما يدز وراكم من كل شيء، معنويا وماديا وكل شيء، وما تحشموناش، وديما راهي السياسة تبقى اسم كبير. اكيد تحلف وبعد ترجع، تحلف ما عادش تمشي للصال، ما عادش تتفرج وتسب وتعاير وبعد ترجع تلتف وترجع. حاجة معروفة، هذاك الواحد ما تنحاش حب، ما يتنحاش جملة. صح هيك مبدئيا في l'Espérance، ماتش l'Espérance. وهذه فرصة أخرى، هيكل مبدئية، تسديد! أوه ممتاز جدا الهدف، ممتاز جدا الهدف هيكل مبدئية. ماتش l'Étoile، ماتش l'Étoile في سوسة. contre-attaque مرة أخرى نفس الطريقة، أوبوكو هرب، أوبوكو خطيرة جدا، يلعب ممتاز للنفطي، يعمل مراوغة النفطي خطيرة جدا، والهدف الثاني، الهدف الثاني للنادي الرياضي الصفاقسي. احسن titre de pays، بطولة والكاس، بطولة وكاس doublé هذاك. ان شاء الله ديما هكا، ان شاء الله ديما هكا. والله لازمهم يصبروا مع الجمعية، هم ديما فرحانين، جاهم مرة في خسارة مرتين، أنا ديما نربحوا ديما لاباس ونرجعوا لاباس، وديما قدرة ربي نرجعوا خير من الأول. وماذا بيا بالله ما سايبنا من التشكيات نتاعكم، هاني نجي من تونس وهاني نجي من فلان وما فلتان وانت خاسر في الجروبات واك واك. هذه ديما السياسة، تخسر تربح ديما السياسة. الاخر قطرة في دمك. قدرة ربي سنة عندنا coupe ان شاء الله نهزوه ونطحوا زاد المشاركة الافريقية، فهمتني؟ وان شاء الله الجمهور زاد يعاون، خلي الجمعية تزيد تقوى شوية. نعرف ديما يعاون ويعاون، اما الله غالب لازمنا نعاونوها بالسيف علينا، عبارة امك هذاك. وان شاء الله، فهمتني، نشد المرتبة الثانية السنة. البطوله، باش نقول لك، البطولة صعيبة علينا، صعيبة شويه، مع التحكيم ومع التراجي ومع السفلين، ما صعيب باش تهز البطوله. ان شاء الله نشدوا المرتبة الثانيه، فهمتني، وتحية السياسيه. عادي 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 جدا، نحب الشبيبة صحيح ونحب السياسه. شنو المشكل؟ كل واحد حر في حياته. متفاهمين، عادي، متفاهمين، خيان، الناس كلهم خيان، كل واحد ايش يحب على روحه. بالطبيعة مش هتاع joueur كورة، باش هذا في الاسكال توا حتى لين يسهل له رب، فهمتني؟ هو بطبيعته مشكلته ال CSS، ديما ال CSS، اما هو يتابع في ال JSK، وان شاء الله تهزوا الاكتمال تاع ال CSS على قريب ان شاء الله. والله أنا نحب، عندي طفل ولدي يحب ال CSS، كيف يحبوا يتصور مع الجوارات، مشكلته علي معلول، مشكلته دحمان، يحب يتصور معاهم ويحب يفرح، وماذا بيا كان ثم امكانية يجي، علاش لا؟ ما دام محب ال CSS عنده حق عليه. حبي وغرامي جميع نقدر نسلم فيه والدهر عليك لمن بعيد نقدر تبقى فيه. Mi amore, mi amore, mi amore, mi amore. حبي وغرامي اللي كاين ليك jamais نهار نقدر نسلم فيه، والدهر طول نهار بعدنا عليك، لمنامة عيني نقعد نتبع فيك. ما ثم مرة سيدي في صفاقس نتفرج على الماتش، ماتش وقت الترجي، هبطت انا ولدي من خلول لصفاقس، تفرجنا على الماتش وخسرنا 1-0 ومروح في اللواج، ما لقيتش transport، بقينا في اللواج ثلاثة من الناس، قال لك ما نخرجش بثلاثة من الناس. يا ودي يهديك، اسلح راسك، شو معي انا ادخل، ما لقيت حتى حل. هكا هو هبطت على نيتي، معناتها ما نعرفش انا الشخص بالكدا، ثم وكيل رخيص مثال باش ندخل بيه انا ولدي الوكيل. مشيت بحذا باب الديوان، ما جيش ربع ساعة كي هبطت ال message هذاك، قول 1000، قول 2000 كلموني، قول 3000، كراهب جاية باب الديوان 10 متاع الليل. ولدي برجولية ما ريتهاش بالرسمي، حاجة ذي تقعد في المخ والله العظيم. ليلتها واحد او في الاوتيل، انا قصيت لك اوتيل، واحد هي ما يحضر داري. ودي راهو شو نقول لك، برجولية بارك الله عليهم والله العظيم، مع اني انا قروي، كي سمعوا بيا كاكا لمت العباد الكل، وهي هي وهزني مسؤول الدار، حب قالك يمشي مؤمن حذاها، عمل جو غادي، وشكرا بارك الله فيهم الجمهور الكل والناس اللي تكلمت، وبرجولية بارك الله عليهم، وديما السياسة، ديما نادي صفاقس حتى لو كان بات في الشارع. ومرة زاد كنت انا ولدي صفاقس ولا بالمون تاعي باش ندخل الاستاد، اموري سان سان، بقيت في القهوة مع الجمهور، وبعد جا في l'abonnement بتاع الاستاد، جات انا من الخروج، قال لي يا شكون ما تدخلش عليه؟ قال لي من الخروج ايش تعمل؟ هي تدبر عليا ايش نعمل؟ ما مشيت نطلع على السياسية. قال لي لا، والجمهور اللي معايا يغزر لهم هكا، دخل الجمهور، ما دخلتش انا ولدي، قعدنا برا، كبش ومات، مش صفاقس على فكره. الجمهور كلموا مسؤولين، ما جيش ربع ساعة قدام يجوا خرجوا سبعة مسؤولين، والله العظيم يجي سبعة. دخلت معزز مكرم معهم، جابوا رئيس مالطا، ودخلت كنت لازم وتفرجت وروحت وربحنا، تبقى ديما في مخك. اما العام هذاك راه مش صفاقس، كي شاف الواحد قال لك ايش تعمل تجي من الخروج، ايش تعمل؟ ولا باس، جات المسؤولين وجات. كيف كنت صغير نذهب مريولك حالف بالعالي. ما نخونك، راية معلية في وسط الحومة، خدمة الأصحاب والناس ملمومة، هكا نحبوها ما فما مزية، ما دام نتنفس نحميك بيديا، قصة عمري كي الدنيا زين، قصة عمري.